السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا اليوم إن شاء الله نشوفوا فيديو آخر بالنسبة كوريجي ديال لا سيري ديال ليميت دون فونكسيون نيميريك. إذا إن شاء الله شفنا التمرين الأول والثاني. إذا إن شاء الله اليوم إن شاء الله غنبداو بالتصحيح ديال التمرين الثالث من لا سيري. إذا أول حاجة غنذكروا الخاصية ديال كومون كالكولي ليميت. إذا ليميت ديال واحد لا فونكسيون ديال راسين اف لي اكس لوسكو اكس طون فيغ ا. إذا عندنا واحد دي كونديسيون. إذا سي أول حاجة بوغ تو اكس appartenant à l'intervalle i غنعتبرو أن f de x supérieur ou égal à 0 باش تكون عندنا لا فونكسيون راسين f de x أصلا تكون ديفيني. إذا إلا كانت عندنا ليميت ديال f de x lorsque x tend vers a égal à l avec l يكون supérieur ou égal à 0, un nombre réel appartenant à R appartient à R plus, alors limite de racine f de x lorsque x tend vers a كأنه هو راسين L. نفس الشيء إذا كان عندنا سي ليميت ديال f de x lorsque x tend vers a عطنا بليس لانفيني. إذا إلا كانت عطاتنا بليس لانفيني alors limite ديال f de x lorsque x tend vers a راسين ديال f de x. إذا إلا كانت f de x tend vers بليس لانفيني راسين ديال بليس لانفيني وبقى عندنا نفس الشيء هي بليس لانفيني. ونفس الشيء إلا كانت x tend vers لانفيني بليس لانفيني ولا موان لانفيني نفس الخاصية تبقى صالحة. إذا غندوزو دابا التصحيح ديال التمرين الثالث. إذا عندنا الليميت ديال لا راسين ديال اش ديال اكس كاري موان 3 اكس بلس 1 لوسكو اكس طون فيغ بلس لانفيني. إذا غنكالكوليو بهاد الليميت بدو ميثود. on a limite ديال x au carré moins 3x plus 1 lorsque x tend vers plus l'infini. Comment on calcule هاد لا ليميت هادي؟ إذا بما أن فونكسيون بولينوميال إذا غناخد التيرم اللي عنده أكبر بويسونس دونك إيكال مباشرة ليميت ديال اش ديال x au carré lorsque x tend vers plus l'infini. إذا بليس لانفيني أو كاري غتبقى عندنا بليس لانفيني. دونك ليميت ديال إكس كاري موان 3 إكس بلس 1 في بليس لانفيني عطنا بليس لانفيني. دونك لا راسين ليميت ديال لا راسين ديال إكس أو كاري موان 3 إكس بلس 1 لوسو إكس طون فيغ بلس لانفيني غتبقى عندنا هي بليس لانفيني. متفقين؟ إذا ندوزو لا دوزيام ميثود. إذا بالنسبة دوزيام ميثود إذا ليميت دو لا راسين x au carré moins 3x plus 1 lorsque x tend vers plus l'infini. إذا نحاول ندخل هنايا في داخل لا راسين غنعمل بالتيرم اللي عنده أكبر بويسونس هو x كاري دونك إيكال ليميت عندنا x tend vers بليس لانفيني. إذا عندنا لا راسين غنعمل ب x كاري فاكتور. إذا شحال يبقى لينا هنا؟ يبقى لينا 1 موان هنا 3 إكس. إذا بقى عندنا 3 على إكس حيت فاكتوريزيت ب x كاري عندنا غير إكس وحدة بقات الأخرى غنقسم عليها بليس 1 سور إكس كاري. دونك عندي راسين إكس كاري هنايا راسين إكس كاري شحال هي لا فالور ابسولي دو x. Donc limite x tend vers
بلس لانفيني ديال اش؟ إذا راسين إكس كاري هي لا فالور أبسولو دو إكس، لا راسين ديال اش؟ ديال واحد ناقص 3 على إكس زائد واحد على إكس كاري. دونك إكس طون فيغ بلس لانفيني دونك بوزيتيف، دونك لا فالور أبسولو دو إكس راهي إكس. إذا إكس لا راسين ديال واحد ناقص 3 على إكس بلس 1 سور إكس كاري. دونك عندنا 1 سور إكس كاري إكس طون فيغ بلس لانفيني، دونك بلس لانفيني أو كاري بلس لانفيني. إذا عندي 1 سور بلس لانفيني زيرو، 3 على بلس لانفيني زيرو، حيت 1 نومبر على لانفيني هي زيرو، دونك هادي زيرو وهادي زيرو، بقات عندي راسين 1. راسين 1 هي 1 في بلس لانفيني، دونك الريزلتا هي بلس لانفيني، كار ليميت ديال هادي زيرو وهادي زيرو، دونك بقى لنا واحد في بلس لانفيني، بقى عندنا بلس لانفيني نفس الريزلتا. متفقين؟ مفهوم؟ إذا غندوزو لا دوزيام ليميت. إذا ليميت de racine x au carré moins x moins 1 lorsque x tend vers moins l'infini. نخدمو بيه الدوزيام ميثود اللي شفنا قبل. بروميير ميثود باينه الليميت ديال هادي في موان لانفيني بلس لانفيني، راسين بلس لانفيني غنلقى بلس لانفيني. غنحاولو نخدمو الطريقه ديال فاكتوريزاسيون. دونك ايكال ليميت x tend vers موان لانفيني لا راسين اذا فاكتوريزي ب x كاري، x كاري فاكتور غتلقى عندنا هنا 1 موان، اذا فاكتوريزي ب x كاري عندك غير x، اذا هي x على x كاري، دونك غتلقى عندنا 1 على x موان 5 سور x au carré. دونك اش قلنا على لا راسين x كاري هي لا فالور ابسولو دو x، لا راسين ديال 1 موان 1 سور x موان 5 سور x au carré. دونك لا فالور ابسولو دو x اش غتساوي لوغسكو x طون فيغ موان لانفيني انها نيجاتيف، دونك x نيجاتيف، دونك لا فالور ابسولو دو x اش غتساوي لينا؟ غتساوي لنا هي موان x حيت x نيجاتيف، دونك هي موان x لا راسين ديال 1 موان 1 سور x موان 5 سور x au carré. دونك x tend vers moins l'infini، دونك 1 sur moins l'infini au carré plus l'infini، 5 sur plus l'infini 0، 1 sur moins l'infini 0، دونك 1 nombre sur l'infini هي 0 0 0، عندنا راسين 1، راسين 1 هي 1. وهنا عندنا x tend vers moins l'infini، إذا moins l'infini في moins هي plus، دونك plus l'infini، دونك égal plus l'infini، car limite ديال moins x lorsque x tend vers moins l'infini كتعطينا plus l'infini، وراسين والليميت ديال هادي راه هي 1 حيت هي 0 وهادي 0، بقى عندنا راسين 1 هي 1. ندوزو لوطخ ليميت. إذا ليميت دو راسين x au carré plus 1 moins x lorsque x tend vers plus l'infini. إذا إلا عوضت مباشرة في هاد لا ليميت x tend vers plus l'infini، دونك plus l'infini au carré قاعدة هنا plus l'infini، هنا plus l'infini مالمون هي moins l'infini، plus l'infini في moins l'infini، plus l'infini moins l'infini، إذا هذا فورم انديتيرميني. إذا فهاد الفونكسيون إيغاسيونيل اش غنديرو دابا هنايا؟ بالنسبة لملي عندنا الليميت على هاد الشكل خاصنا ناخدو القرار واش غنفاكتوريزيو ولا نضربو في كونجيغي. غنمشيو في طريق وحده هي اللي تخرجنا. اذا اول حاجه غندير في الوسخ اش عندي دابا هنايا؟ غناخد اكبر بويسونس هي اكس كاري، دونك نحسب راسين اكس كاري موان اكس، اكس طون فيغ بلس لانفيني، دونك راسين اكس كاري ديال لا راسين دو اكس موان اكس. بما ان اكس طون فيغ بلس لانفيني، بما ان اكس طون فيغ بلس لانفيني، دونك اكس بوزيتيف، دونك لا فالور ابسولو دو اكس راه هي اكس، دونك عطاتنا اكس موان اكس، اكس موان اكس هي زيرو، دونك لا عطاتنا زيرو غنضربو في كونجيغي، عطاتنا ديفيرونس زيرو غنفاكتوريزيو. دابا هاد المثال هاد ليكزومبل هذا عطانا زيرو، دونك غنضرب في الكونجيغ. دونك شنو غتساوي دابا هاد لا ليميت؟ هي ليميت اكس طون فيغ بلس لانفيني، اذا
كونجيغي ديال راسين إكس كاري بلس أن موان إكس كونجيغي ديالها هو راسين إكس كاري بلس أن بلس إكس. إذا ضربت هنايا في هاد ليكسبريسيون تاع المقام غنقسم عليها باش تبقى ليغاليتي صحيحة. دونك هادي إيدونتيتي روماركابل. إذا شنو عطينا هي راسين إكس كاري بلس أن أو كاري موان إكس أو كاري على لا راسين إكس كاري بلس أن بلس إكس. دونك إيكال مباشرة هي ليميت إكس طون فيغ بلس لانفيني. إذا ندير أو كاري بقاتنا إكس كاري بلس أن موان إكس كاري على راسين إكس كاري بلس أن بلس إكس. دونك نسامبليفيو تبقى عندنا إيكال ليميت إكس طون فيغ بلس لانفيني بقات عندنا أن سور لا راسين ديال إكس كاري بلس أن بلس إكس. دونك إكس طون فيغ بلس لانفيني. دونك بلس لانفيني أو كاري بلس لانفيني بلس أن بلس لانفيني راسين بلس لانفيني تبقى عندنا بلس لانفيني بلس لانفيني. دونك هاد المقام كامل بلس لانفيني. أن سور بلس لانفيني هي زيرو. ديما أن نوع على لانفيني هي زيرو. كار ليميت ديالاش ديال راسين إكس كاري بلس أن بلس إكس لوغسو إكس طون فيغ بلس لانفيني أوتوماتيكمون دي كاملة هي بلس لانفيني. متفقين؟ إذا ندوزو ان أوتر إكزومبل. إذا ليميت دو راسين ديال 5 إكس كاري بلس إكس موان 1 موان 2 إكس بلس 1 lorsque إكس طون فيغ موان لانفيني. دونك هذا ان نومبر معنديش فيه مشكل غنخليه غنخدم غير على هذا. إذا نعوض. إذا هنايا عندنا أكبر بويسونس هنايا. إذا إكس كاري 5 إكس كاري إكس كاري دابا موان إكس طون فيغ موان لانفيني. دونك موان لانفيني وكاري بلس لانفيني في 5 بلس لانفيني راسين بلس لانفيني تبقى عندنا بلس لانفيني. وهنايا موان لانفيني فوا موان. إذا موان لانفيني فوا موان هي بلس لانفيني. دونك هادي بلس لانفيني بلس لانفيني. دونك الريزلتا أوتوماتيكمون بلس لانفيني. إذا نكتبو أوتوماتيكمون إيكالا بلس لانفيني. علاش؟ كار إذا ليميت ديال 5 إكس كاري بلس إكس موان 1 لوغسكو إكس طون فيغ موان لانفيني. شنو عطينا هاد ليميت؟ هي ليميت ديال 5 إكس كاري لوغسكو إكس طون فيغ موان لانفيني ياك. إذا موان لانفيني أو كاري بلس لانفيني في ان بوزيتيف تبقى عندنا بلس لانفيني. دونك ليميت ديال لا راسين ديال 5 إكس كاري بلس إكس موان 1 لوغسكو إكس طون فيغ موان لانفيني هي راسين بلس لانفيني تبقى عندنا بلس لانفيني. والليميت ديال موان 2 إكس لوغسكو إكس طون فيغ موان لانفيني. إذا موان لانفيني فوا موان 2 هي بلس. دونك بلس لانفيني. دونك بما أن هادي بلس لانفيني لا سوم ديالهم غيبقى بلس لانفيني. إذا ندوزو ان أوتر إكزومبل. إذا أول حاجة ننتبهو لها هي التعويض. أول حاجة عارفين يمكن لكم تخدمو. دونك ليميت ديال لا راسين إكس كاري بلس إكس موان 1 لوغسكو إكس طون فيغ موان لانفيني بلس إكس. إذا أول حاجة نعوضو. دونك هادي أكبر بويسونس ناخدوها هي إكس كاري. إذا موان لانفيني أو كاري هي بلس لانفيني راسين بلس لانفيني بقات بلس لانفيني. وهنايا موان لانفيني. إذا بلس لانفيني موان لانفيني فور انديتيرميني. إذا خاصنا نفكرو واش ضربو في كونجيغي ولا غير فاكتوريزاسيون كافية. إذا غناخد أكبر بويسونس هنايا هي راسين إكس كاري بلس إكس. راسين إكس كاري هي لا فالور أبسولو دو إكس بلس إكس. بما أن إكس طون فيغ موان لانفيني دونك إكس نيجاتيف. دونك غنضربو هنا في موان تولي عندنا موان إكس بلس إكس. دونك هي زيرو. دونك ملي عطاتنا زيرو غنضربو فاش؟ إذا ملي عطاتنا زيرو غنضربو في كونجوغي. دافقين حطينا زيرو. إذا ما عطاتنا زيرو لا سوم عطاتنا زيرو غنضربو غير فاكتوريزاسيون مباشرة.
إذا نضرب في كونجيغي إيكال ليميت إكس طون فيغ موان لانفيني. إذا الكونجيغي ديال راسين إكس كاري بلس إكس موان زان بلس إكس كونجيغي ديالها هو لا راسين إكس كاري بلس إكس موان زان موان إكس. إذا ليكسبرسيون نضرب فيها البسط نقسم عليها. إذا راسين إكس كاري بلس إكس موان زان موان إكس. إذا إيكال ليميت إكس طون فيغ موان لانفيني. إذا إن شاء الله الفوق هنايا هي دابا غندير مباشرة أ بلس بي فوا أ موان بي هي أ كاري موان بي كاري. دونك غادي نديرها أو كاري غيحيد لا راسين بقى عندنا إكس كاري بلس إكس موان زان موان إكس كاري سور راسين. إذا إكس كاري بلس إكس موان زان موان إكس. دونك سامبليفيكاسيون بقى عندنا إيكال إكس طون فيغ موان لانفيني. بقى عندنا إكس موان زان على هاد ليكسبرسيون هي بلس لانفيني هنا بلس لانفيني لانفيني على لانفيني فورم أنديتيرميني نفس الشيء. إذا غناخدو غنفاكتوريزيو هنا بإكس. إذا إكس فاكتور. إذا ملي نفاكتوريزيو بإكس هنايا غيبقى عندنا هنايا أن موان هنا يبقى عندنا أن سور إكس. ونفس الشيء هنايا غنفاكتوريزيو بإكس كاري لداخل إكس كاري فاكتور ديال اش ديال أن بلس أن سور إكس موان أن سور إكس كاري موان إكس. دونك إيكال ليميت إكس طون فيغ موان لانفيني ديال اش ديال إكس فاكتور ديال أن موان أن سور إكس سور. إذا هنايا غندير واحد الباساج مباشرة عندنا راسين ديال إكس كاري هي لا فالور أبسولو دو إكس بما أن إكس طون فيغ موان لانفيني دونك نيجاتيف غتخرج من عندنا موان إكس. إذا موان إكس لا راسين ديال اش ديال أن بلس أن سور إكس موان أن سور إكس كاري موان إكس. دونك غنفاكتوريزيو هنا بإكس. إذا إيكال ليميت إكس طون فيغ موان لانفيني. إذا عندنا إكس فاكتور ديال أن موان أن سور إكس سور. إذا إكس فاكتور إذا راسين ديال اش ديال أن بلس أن سور إكس موان زان سور إكس كاري. إذا هنايا شنو بقات لنا من فاكتورنا بإكس بقات لنا موان زان. إذا بقات لنا هنا موان وهنا موان. إذا بقات لنا واحد موان هي موان زان. إذا سامبليفيكاسيون اش بقى عندنا إيكال ليميت إكس طون فيغ موان لانفيني. إذا بقات لنا أن موان أن سور إكس سور موان راسين أن بلس أن سور إكس موان زان سور إكس كاري موان زان. دونك عوضنا مباشرة إكس طون فيغ موان لانفيني. إذا أن سور موان لانفيني زيرو هنا زيرو هنا زيرو بقات لنا الفوق شحال بقات لنا من هادي أن سور موان لانفيني هي زيرو بقات عندنا أن سور هنايا هادي زيرو وهادي زيرو بقات عندنا موان زان موان زان هي موان دو. دونك ليميت هي موان زان موان زان دو. إذا انتبهت هنا الطريقة ديال الكالكول. إذا نشوفو ان autre exemple. إذا ناخدو الليميت دو راسين ديال 4 إكس كاري plus x plus 2x lorsque x tend vers moins l'infini. إذا نفس لا تكنيك. إذا غناخد أكبر بويسونس منها هي راسين 4 إكس كاري وزيد لي هادي اللي بقات عندنا هنا هي بلس 2x. راسين 4 إكس كاري هي لا فالور أبسولو ديال 2x حيت 2x كاري هي 4 إكس كاري بلس 2x. لا فالور أبسولو ديال 2x بما أن إكس طون فيغ موان لانفيني دونك نيجاتيف دونك خرجنا موان. إذا موان 2x بلس 2x هي زيرو. دونك بما خرجنا زيرو أوتوماتيكمون غنضربو فاش في كونجوغي. إذا إيكال ليميت إكس طون فيغ موان لانفيني. إذا عندنا راسين 4 إكس كاري بلس إكس بلس 2x. إذا فاكتور ديال اش ديال راسين ديال 5 إكس كاري
بلس إكس موان دوز إكس. هنايا نمشي نضرب في كونجيكي مباشرة، علاش حنا راه زيرو هنايا، متفقين؟ ولا عوضت مباشرة راه اوتوماتيكمون شنو غيعطينا هنا موان لانفيني أو كاري بلس لانفيني، راسين بلس لانفيني هي بلس لانفيني، وهنا موان لانفيني بلس لانفيني موان لانفيني فورم ان ديتيرميني. دونك على راسين 4 إكس أو كاري بلس إكس موان دوز إكس. إذا ديفلوبي الايدونتيتي ريماركابل، غتبقى عندنا هنا ملي نديرو أو كاري موان دي أو كاري غنديرو دي أو كاري يبقى عندنا 4 إكس أو كاري بلس إكس موان دوز إكس أو كاري هي 4 إكس أو كاري سور. إذا هنايا غنسامبليفيو هادي مع هادي يبقى عندنا إكس. إذا خاصنا نسامبليفيو هنا خاصنا نفاكتوريزيو في إكس، إذا غنحاولو هنايا نفاكتوريزيو في إكس كاري. دونك راسين ديال إكس أو كاري فاكتور، إذا بقى عندنا هنا 4 بلس 1 سور إكس. علاش؟ حيت 1 سور دابا هنايا عندك إكس كاري نفاكتوريزيو عندك إكس نفاكتوريزيو في إكس كاري، كاينة إكس وحدة هنا، ديك اللي بقات قسمنا عليها موان دوز إكس. إذا égal limite x tend vers moins l'infini. Donc x sur إذا هنايا راسين x كاري قلنا هي لا فالور ابسولو دو x، بما أن x نيجاتيف دونك عطينا هي موان x لا راسين ديال 4 بلس 1 sur x موان 2 x. إذا غنفاكتوريزيو في x ونسامبليفيو. دونك égal limite x tend vers moins l'infini. Donc x sur إذا فاكتوريزيو في x، إذا x فاكتور ديال موان راسين 4 بلس 1 sur x. إذا فاكتوريزيو في x بقى عندنا موان 2. سامبليفيكاسيون إذا بقى عندنا إيكال ليميت x tend vers moins l'infini بقى عندنا 1 sur موان راسين ديال 4 بلس 1 sur x موان 2. إذا نعوضو مباشرة. إذا نعوضو مباشرة 1 sur موان لانفيني زيرو بقات لنا راسين 4 هي 2، إذا موان 2 موان 2 موان 2 هي موان 4، دونك بقات عندنا هي موان 1 sur 4. كما نكونو فهمتو المثال نشوفو ان اوتر اكزومبل. إذا الليميت ديال لا راسين ديال 5 إكس أو كاري بلس إكس موان 1 إكس tend vers moins l'infini بلس 2 إكس بلس 1. دونك أول حاجة نعوضو دابا إكس tend vers موان لانفيني. إذا موان هنا ناخد أخبار بويسونس موان لانفيني أو كاري هي بلس لانفيني، راسين بلس لانفيني بقات لنا بلس لانفيني، هنا موان لانفيني فوا 2 هي موان لانفيني، إذا بلس لانفيني موان لانفيني فور انديتيرميني. إذا هنايا خاصني واش نفاكتوريزيو نضرب في كونجوغي. إذا نخدم غير على هادو. إذا عندي هنا راسين 5 إكس أو كاري موان ولا بلس 2 إكس، إذا أوتوماتيكمون ديفيرون دو زيرو، حيت هادي مكتساويش موان 2 إكس أو 2 إكس، متفقين؟ إذا اوتوماتيكمون هنايا غنفاكتوريزي. إذا إيكال ليميت إكس tend vers moins l'infini. دونك هنايا غنفاكتوريزي باش بإكس كاري. إذا إكس أو كاري فاكتور يبقى عندنا هنا 5 بلس 1 sur إكس موان 1 sur إكس أو كاري بلس 2 إكس بلس 1. دونك راسين إكس كاري قلنا هنا إكس tend vers moins l'infini. إذا راسين إكس كاري قلنا هي لا فالور أبسولو دو إكس، بما أن إكس tend vers moins l'infini دونك نيجاتيف، دونك لا فالور أبسولو دو إكس عطينا هي موان إكس لا راسين ديال 5 بلس 1 sur إكس موان 1 sur إكس أو كاري بلس 2 إكس بلس 1. دونك هنايا غنخدم غير على هادو، غنفاكتوريزي باش نفاكتوريزي في إكس. دونك إيكال ليميت إكس tend vers moins l'infini. دونك إكس فاكتور عندنا هنا موان راسين 5 plus 1 sur x plus moins 1 sur x au carré plus 2 و plus 1 خليها على برايا plus 1. إذا عندنا هنايا غنحسبو لا ليميت. دونك إكس تون فيغ موان لانفيني، موان لانفيني أو كاري هي بلس لانفيني، 1 سيغ بلس لانفيني زيرو، 1 سيغ بلس لانفيني زيرو، بقات عندنا راسين موان راسين 5 بلس 2. متفقين؟ إذا بما أن موان راسين 5 بلس 2 راه نيجاتيف، دونك ان نومبر نيجاتيف في موان لانفيني هي بلس لانفيني، بلس لانفيني بلس ان نومبر هي بلس لانفيني. هانتوما نوريكم علاش. كار ليميت
ديال moins racine 5 plus 1 sur x moins 1 sur x carré lorsque x tend vers moins l'infini. إذا 1 sur moins l'infini 0 1 sur moins l'infini وقريب plus l'infini 0 قعد لنا moins racine 5 ونقدروا نديروا الليميت كامل بخطرة plus 2. دونك شنو عطاتنا هذا هي moins racine 5 plus 2 و moins racine 5 plus 2 راه ان nombre négatif. بما انه ان nombre négatif ملي غضربيه في moins l'infini دونك هي plus l'infini. متفقين؟ plus l'infini plus ان nombre راه هي plus l'infini. إذا الليميت كيف ما هي. إذا ندوزو un autre exemple. إذا الليميت de racine ديال 2x au carré moins 3x plus 1 plus x lorsque x tend vers moins l'infini. Donc automatiquement إذا غناخدو أكبر بويسونس هي راسين 2x au carré ما تساويش moins x ولا أو x. إذا ما كتساويش زيرو لا السوم. إذا غنضربو هنا اوتوماتيكمون ما غنضربوش كونجوغي غنعملو. إذا إيكال ليميت x tend vers moins l'infini. إذا راسين إذا غنفاكتوريزيو في x كارينا فاكتور يبقى لنا هنا 2 moins 3 sur x plus 1 sur x au carré plus x. Donc x tend vers moins l'infini. Donc racine x carré هي racine x carré هي la valeur absolue de x. بما أن x tend vers moins l'infini négatif donc يبقى لنا هي moins x. La racine ديال 2 moins 3 sur x plus 1 sur x au carré plus x. Donc غنفاكتوريزي دابا x. Donc égale limite x tend vers moins l'infini x facteur بقى لنا moins racine ديال 2 moins 3 sur x plus 1 sur x au carré. إذا فاكتوريزيت بقى لنا plus 1. دابا عندنا 0 بقى لنا moins racine 2 plus 1. إذا moins racine 2 plus 1 نفس الشيء négatif. Donc un nombre négatif في moins هي في moins l'infini هي plus l'infini car limite ديال moins racine ديال 2 moins 3 sur x plus 1 sur x au carré x tend vers moins l'infini. Donc 1 sur l'infini 0 0 بقات لنا moins racine 2. إذا moins racine 2 نقدروا نزيدو حتى 1 plus 1. إذا moins racine 2 plus 1 moins racine 2 plus 1 un nombre négatif. Donc un nombre négatif في moins l'infini هي plus l'infini. إذا نحاول نركز لكم على ليميت إيغاسيونيل ما أكيد نساو لكم. إذا نحاول نضبطو مزيان. إذا ليميت أوديليتو لي تكنيك راه باينين. إذا ناخدو ليميت ديال 2 راسين إكس بلس 1 على 1 بلس راسين إكس lorsque x tend vers plus l'infini. إذا لا عوضتي مباشرة للانفيني فورم أديتيرميني دونك خاصك تفاكتوريزي وتسامبليفي. إذا غنسامبليفيو باش براسين إكس دونك غنفاكتوريزيو بعدا هي الأولى براسين إكس دونك راسين إكس فاكتور. إذا بقى لنا هنا 2 بلس هنايا 1 سور راسين إكس سور. إذا نفس الشيء راسين إكس فاكتور. إذا راسين إكس من فاكتوريزيتو بقات لنا 1. إذا 1 بلس 1 سور racine x. إذا simplification بقات لنا égal limite x tend vers plus l'infini. إذا 2 plus 1 sur racine x على 1 plus 1 sur racine x. Donc x tend vers plus l'infini. Donc racine plus l'infini غتبقى plus l'infini. 1 sur l'infini 0 1 sur l'infini 0 بقات لنا 2 sur 1 اللي هي 2 car limite ديال racine x lorsque x tend vers plus l'infini غتبقى هي plus l'infini. Donc là quand je dis plus l'infini limite de 1 sur racine x lorsque x tend vers plus l'infini هي 0. متفقين؟ إذا نفس الشيء بالنسبة لليميت الأخرى لي تكنيك ديال التسمية ديال التمرين. إذا المهم لا ميثود ولا تكنيك راه خديتوها. نتمنوا نزيدو ان اوتر ليميت. إذا ناخدو ليميت
de 3x plus 1 على racine ديال 4x au carré plus x plus 1 lorsque x tend vers plus l'infini. Donc automatiquement là عوضت هنايا خرج plus l'infini على plus l'infini إذا forme indéterminée. تعرفين l'infini على l'infini forme indéterminée. إذا هنا من خاطر فاكتوريزي إذا نفاكتوريزيو هنايا بإكس كاري باش نخرجو إكس نفاكتوريزيو بها إيكال ليميت إكس طون فيغ بلس لانفيني إذا 3 إكس بلس 1 على إذا راسين إذا إكس أو كاري فاكتور يبقى لنا 4 بلس 1 سور إكس بلس 1 سور إكس أو كاري. إذا راسين إكس كاري قلنا هي لا فالور أبسولو دو إكس بما أن إكس طون فيغ بلس لانفيني دونك بوزيتيف دونك شنو يعطينا لا فالور أبسولو دو إكس تبقى لنا هي إكس. متفقين؟ إذا نكملو بعدا إذا هنايا إكس نفاكتوريزيو إكس هنايا إكس فاكتور إذا هنا 3 بلس 1 سور إكس سور إذا هنايا اش قلنا على راسين إكس كاري هي لا فالور أبسولو دو إكس بما أن إكس طون فيغ بلس لانفيني بوزيتيف دونك تبقى عندنا هي إكس راسين ديال اش ديال 4 بلس 1 سور إكس بلس 1 سور إكس كاري دونك سامبليفيكاسيون بقى عندنا إيكال ليميت إكس طون فيغ plus l'infini ديال 3 plus 1 sur x sur إذا racine 4 plus 1 sur x plus 1 sur x au carré. Donc x tend vers هنايا قلنا plus l'infini 1 sur plus l'infini 0 1 sur plus l'infini 0 1 sur l'infini 0 بقى عندنا 3 على racine 4 اللي هي 2. إذا المهم لي تكنيك ديال لي فونكسيون إيراسيونيل على اكتسبتم دابا. اللي ما فهمش شي حاجه يراسلني على الخاص. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.